بىسمىللاھىررەھمانىررەھىم. كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىۋېتىمىز. أجزاء القضية الحملية دەيدۇ. قەزىيە ھەملىيەنىڭ پارچىلىرى. قال صاحب السلم: والأول الموضوع في الحملية، والآخر المحمول بالسوية. بىرىنچىسى، ئاۋۋالقىسى قەزىيە ھەملىيەدە، ئۇ نېمە دېسە، بىرىنچىسى مەۋزۇ. ئاخىرى ياكى يەنە بىرى، والآخر بولسۇن مەيلى. يەنە بىرسى بولسا مەھمۇلدۇر، باپباراۋەر. ئاۋۋالقىسى مەۋزۇ، يەنە بىرى ئاخىر ياكى ئاخىر، يەنە بىرسى بولسا مەھمۇلدۇر. تتركب القضية الحملية من محكوم عليه ويسمى الموضوع، ومحكوم به ويسمى المحمول. والنسبة الواقعة بينهما، أي النسبة الحكمية، وتسمى النسبة. ئەمدى قەزىيە ھەملىيەچۇ مەھكۇمۇن ئەلەيھىدىن بىرىكىدۇ. ئاتىلىدۇ، بۇ مەھكۇمۇن ئەلەيھىنى مەۋزۇ دەپ ئاتىلىدۇ. ۋە مەھكۇمۇن بىھدىن بىرىكىدۇ. ئاتىلىدۇ، مەھكۇم بىھنى مەھمۇل دەپ ئاتىلىدۇ. ۋە ئۇ مەۋزۇ بىلەن مەھمۇل ئارىسىدىكى يۈز بەرگەن نىسبەتتىن بىرىكىدۇ. ئىككىسىنىڭ ئارىسىدىكى نىسبەتتىن بىرىكىدۇ. يەنى نىسبەت ھۆكمىيدىن بىرىكىدۇ. ۋە ئاتىلىدۇ بۇ نىسبەت ھۆكمىينى ياكى نىسبەت ۋاقىئىنىچۇ نىسبە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. المحكوم عليه يسمى الموضوع لأنه وضع ليحكم عليه بشيء، ورتبته التقديم وإن ذكر آخرا. مثال ذلك محمد عالم، فمحمد يسمى بالموضوع لأنه وضع ليحكم عليه بالعلم، وهو مقدم في الرتبة وإن ذكر آخرا. والمثال الذي معنا مقدم لفظا ورتبة، ومثال مقدم الموضوع رتبة لا لفظا قام علي، فالمحكوم عليه هو علي، وهو متأخر لفظا لا رتبة. ھەم مەھكۇمۇن ئەلەيھ دېگەن ئاتىلىدۇ، مەھكۇمۇن ئەلەيھنى مەۋزۇ دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، مەھكۇمۇن ئەلەيھنى نېمە ئۈچۈن نېمە دەپ مەۋزۇ دەپ ئاتىلىدۇ دېسە، ئۇ مەھكۇمۇن ئەلەيھ دېگەن قويۇلدى. نېمە ئۈچۈن قويۇلدى؟ ئۇ مەھكۇمۇن ئەلەيھغا بىر شەي بىلەن ھۆكۈم قىلىنسۇن ئۈچۈن قويۇلدى. يەنى دېمەك، مەھمۇل بىلەن ھۆكۈم قىلىندى-دە. مەھكۇمۇن ئەلەيھنى مەۋزۇ دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئۇ مەھكۇمۇن ئەلەيھ قويۇلدى، ئۇ مەھكۇمۇن ئەلەيھنى تايىنكى سەۋەب، يەنى شۇنىڭكى ھۆكۈم قىلىنغاي، ئۇ مەھكۇمۇن ئەلەيھنىڭ ئۆزىگە بىر شەينىڭكى مەھكۇمۇن بىھ بىلەن، يەنى مەھمۇل بىلەن ھۆكۈم قىلىنسۇن ئۈچۈن قويۇلدى-دە. ئاش قويۇلۇشنى كۆزدە تۇتۇپ، مەۋزۇ دەپ ئاتالدى دەيدۇ. ھەم بۇ مەھكۇمۇن ئەلەيھنىڭ رۇتبىسى، تەرتىبى ئەتتەقدىمۇ. ئۇنىڭ رۇتبىسى تەقدىمدۇر ۋە ياكى ئۇنىڭ رۇتبىسىدۇر تەقدىم. كان ورتبته التقديم. كان مۇبتىدا، كان خەۋەر قىلساق مەيلى. بۇ مەھكۇمۇن ئەلەيھنىڭ تەرتىبى بولسا تەقدىمدۇر، يەنى ئىلگىرى كېلىشتۇر. وإن ذكر آخرا. گەرچە ئۇنى تىلغا ئېلىشتا كېيىن بولغان بولسىمۇ، ئۇنىڭ تەرتىپىچۇ تەبئەن ئۇ تەقدىمغۇ دەيدۇ. ئۇ ھېلىقى لەفزدا ئەگەردە كېيىن قېلىپ قالسىمۇ، ئۇ تەبئەن ئۇ نېمە، مۇقەددەم دەپ چۈشىنىمىز ئۇ نېمىنى، مەھكۇم ئەلەيھنى دەيدۇ. ئۇنىڭكى ئورنى، تەرتىپى ۋە ئىلگىرى بولۇش. ھەرقانچە ئۇنى كېيىن تىلغا ئېلىنىپ قېلىپ قالسىمۇ. ئاشۇنىڭ مىسالى، مەسىلەن، محمد عالم دېدۇق. مۇھەممەد مەھكۇمۇن ئەلەيھ بولدى، ئۇنى مەۋزۇ دەپ ئاتالدى. چۈنكى بۇ مۇھەممەد ئۇسسۇچۇ ئالىمدىن ئىبارەت بىر نەرسە بىلەن ھۆكۈم قىلىنسۇن ئۈچۈن دەپ قويۇلدى. بۇنىڭ تەرتىپى، ئەنە بۇ مۇھەممەد مۇقەددەم بولدى. مۇھەممەد ئاتىلىدۇ، بۇ مۇھەممەدنى مەۋزۇ بىلەن ئاتىلىدۇ. چۈنكى بۇ قويۇلدى، ئۇنىڭغىچۇ ئىلىم بىلەن ھۆكۈم قىلىنسۇن ئۈچۈن قويۇلدى. بۇ مۇقەددەمدۇر رۇتبىدە. گەرچە كېيىن تىلغا ئېلىنىپ قالغان تەقدىر، كېيىن تىلغا ئېلىنسىمۇ، ما يەردىغۇ ھازىر، ئۇ نېمىدىچۇ، لەفزەن ۋە مەنەن، رۇتبەتەن مۇقەددەمغۇ. ئەگەر ئۇنداق بولماي، بۇنىڭ ئەكسى بولۇپ قېلىپ قالغان بولسىمۇ، ئۇ نېمە ئۇ؟ ئۇ بەرىبىر مۇقەددەم ئۇ دەيدۇ. ۋە بىزلەر، والمثال الذي معنا مقدم لفظا ورتبة. ھەم بىزلەر بىللە بولغان بۇ مىسال، قايسى محمد عالم دېگەن بولغان بۇ مىسال، بۇ مۇقەددەمدۇر، لەفزەن ھەم مۇقەددەم، تەرتىبىي جەھەتتە ئېيتقاندا يەنە مۇقەددەم ئۇ. ئەمدى مەۋدۇنىڭ ھېلىقى تەرتىپتە مۇقەددەم بولغاننىڭ مىسالى، لەفزەن ئەمەس، تەرتىبىي، ئۇنىڭ تەبىئىي ئورنى مۇقەددەم بولغاننىڭ مىسالى. لەپزدە كېيىن بولۇپ قالغان مەئەلئەسەپ، ئەمما تەبىئىي تەرتىپ جەھەتتىكى ئورنىنىڭ مۇقەددەم بولغاننىڭ مىسالى قام علي. مەھكۇمۇن ئەلەيھ، ئۇ مەھكۇمۇن ئەلەيھ بولسا ئەلى. مانا بۇ كېيىن كېلىپ قاپ قالدى. كېيىن كېلىپ قالغان بولسۇن، بۇ بەرىبىر مەھكۇمۇن ئەلەيھ دەيدۇ. ئۇ مۇتەئەخخىرۇن، وهو متأخر لفظا لا رتبة. بۇ ئەلى، بۇ مەھكۇمۇن ئەلەيھ لەپزەن كېيىن قېلىپ قالغۇچىدۇر. ئەمەس، ئۇ رۇتبەتەن ئەمەس، ئۇنىڭ تەرتىبى، تەبىئىي تەرتىبىچۇ بەرىبىر ئۇ يۇقىرى. قامەدىن، قامەنىڭ ئۈستىدە. المحكوم به يسمى المحمول لحمله على الموضوع، ورتبته التأخير وإن ذكر أولا، وهو المحكوم به، مثل محمد ناجح، فالمحمول في المثال ناجح، وهو المحكوم به، وهو في هذا المثال متأخر لفظا ورتبة. ومثال المحمول المتقدم لفظا لا رتبة نجح محمد. مەھكۇمۇن بىھ ئاتىلىدۇ، مەھكۇمۇن بىھنىچۇ مەھمۇل دەپ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ مەھمۇلنى يۈكلىگەنلىكنىڭ جەھىتىدىن، ئارتىپ قويغانلىقنىڭ جەھىتىدىن، مەۋزۇنىڭ ئۈستىگە ئارتىپ قويغانلىقنىڭ جەھىتىدىن. ناجىھ دېگەن بۇ ھۆكۈمنى، بۇ سۈپەتنى ياكى مۇھەممەدنىڭ ئۈستىگە ھەملە قىلغانلىقنىڭ جەھىتىدىن. بۇنىڭ مەھكۇمۇن بىھنىڭ تەرتىپى بەرىبىر كېيىن كېلىش ئۇ. گەرچە تىلغا ئېلىنىشتا ئەۋۋەل كېلىپ قېلىپ قالسىمۇ ئەگەردە، بۇنىڭ ئەسلى ئۇنىڭ ئورنى نېمە؟ كېيىن كېلىش. بۇ سۈرە قۇرئان كەرىمنىڭكى سۈرە تەرتىپى. وهو المحكوم به. ئايىتى ئۈچ ئايەت. بۇ بولسا نېمە؟ بۇ مەھمۇل نېمە؟ وهو المحكوم به. گەرچە ئۇ ئەۋۋەلەن تىلغا ئېلىنىپ قېلىپ قالسىمۇ، ئۇنىڭ ئەسلى رۇتبىسى، ئەسلى ئورنى كېيىن كېلىشى كېرەك. چۈنكى ئۇ مەھكۇمۇن بىھ-دە ئۇ. وهو المحكوم به. ئېنىڭلار ھۆكۈم قىلىنغان بولغاچ، ئېنى ئۇ مەۋزۇنىڭ ئۈستىگە ھەملە قىلىنغان بولغاچ، بۇ كېيىن كېلىشى كېرەك، ئۇنىڭ تەرتىپى بەرىبىر ئۇنىڭ مۇتەئەخخىر دەيدۇ. محمد ناجح دېگەندەك. مەھمۇل بۇ مىسالدا ناجىھ، ئۇ مەھكۇمۇن بىھ، ئەنە. محمد ناجح دېگەندە مەھمۇل بۇ مىسالدا ناجىھ، ئۇ مەھكۇمۇن بىھ. ئۇ بۇ مىسالدا مۇتەئەخخىر لەفزەن ۋە رۇتبەتەن، زادى بۇ، نېمە، كېيىن كەلگۈچى ئۆز ئورنى بويىچە. ئەمما مەھمۇلكى مۇتەقەددىم بولغان مەھمۇلنىڭ مىسالى لەفزەن مۇتەقەددىم، رۇتبەتەن ئەمەس. نجح محمد دېگەن ئوخشاش. يەنى مەھمۇل ئىلگىرى چىقىۋالدى مەۋزۇدىن. گەرچە بۇنداق بولغان بولسىمۇ، پەقەت بۇ لەۋزى چىقىپ قالغانلىق. ئەمما تەبىئىي تەرتىپىدە بۇ زادى نجح-چۇ محمد-دىن كېيىن كېلىش بۇنىڭ ھەققى دەيدۇ. الرابطة هي اللفظ الدال على الربط بين الموضوع والمحمول، وهو النسبة الواقعة بينهما. والرابطة قد تكون زمانية إذا كانت فعلا، مثل محمد كان عالما، وقد تكون غير زمانية إن كانت اسما، مثل محمد هو عالم. وإذا ذكرت الرابطة كانت القضية ثلاثية، وإذا حذفت الرابطة فالقضية ثنائية أو ثنائية. يۇقىرىقىغا ئەتپە دەپ. وإذا ذكرت الرابطة كانت القضية ثلاثية، وإذا حذفت الرابطة فالقضية ثنائية ياكى سۇنائىيەتەن. ۋە كەسىرەن ما تۇھزەپۇ. ئەمدى رابىتە. خوش. رابىتە دېگەن نېمە دېسە، ئۇ بىر كەلىمە، ئۇ بولسا، ئۇ رابىتە دېگەن بىر لەپزىگە ئوقۇتقۇچى بىر لەپز. مەۋزۇ بىلەن مەھمۇلنىڭ ئارىلىقىنى رەت قىلىپ باغلاشتىن ئىبارەت بۇ رولى بار. رەتتىن ئۇقتۇرغان لەپز رابىتە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئۇ ئىسمۇ مەۋزۇ بىلەن مەھمۇل ئارىلىقىدىكى يۈز بەرگەن نىسبەتتىن ئىبارەت. ھەم بۇ رابىتە بەزى بولىدۇ، نېمە بولىدۇ؟ زەمەنىيە بولىدۇ. يەنى زامانغا ئائىت، مەسىلەن، پېئىل بولىدۇ. قاچان ئۇ پېئىل بولغان بولسا، مۇھەممەدۇن كانە ئالىمەن دېگەن ئوخشاش. بۇ مۇھەممەد بىلەن ئالىم ئارىلىقىدا بۇ نېمە بولدى؟ بۇ مەۋزۇ بىلەن مەھمۇل ئارىلىقىدىكى بۇ رابىتە پېئىل بولدى. زامانغا ئالاقىدار بولدى-دە. بەزى بۇ رابىتە مۇنداق زامانىي بولىدۇ. ۋەقەد تەكۇنۇ غەيرە زامانىي. بەزى زامانسىز، زاماندىن غەيرى بولىدۇ-دە، يەنى پېئىل بولماي قالىدۇ. ئەگەر ئۇ ئىسىم بولسا، مۇھەممەدۇن ھۇۋە ئالىمۇن دېگەندەك، بۇ يەردە مانا ئىسمى زامائىر بولدى، ھۇۋەدىن ئىبارەت. قاچان بۇ رابىتە تىلغا ئېلىنسا، قەزىيەنى ئۈچ پارچىلىق قەزىيە دەپ ئاتىلىدۇ. قەزىيە سۇلاسىي دەپ ئاتىلىدۇ. ئۈچ ھەرپلىك، ئۈچ پارچىلىق، ئۈچ ئەجزالىق مەۋزۇ، مەھمۇل، رابىتىدىن ئىبارەت. يەنى نىسبەت دېمەكچى-دە، رابىتە دېگەن مەۋزۇ ۋە مەھمۇل ۋە نىسبەتتىن ئىبارەت. ئەگەر بۇ رابىتە تىلغا ئېلىنسا، ئۈچ ئەجزالىق قەزىيە دەپ ئاتىلىدۇ. قاچان ئەم بۇ رابىتە ھەزف قىلىنىپ كېتىپ قېلىپ قالسىچۇ، بۇ قەزىيەنى، ئۇ قەزىيە ئۇ ۋاقىتچۇ سۇنائىي بولىدۇ. ياكى ئۇ قەزىيە سۇنائىيدۇر. يەنى ئىككى ئەجزالىق قەزىيەدۇر، مەۋزۇ مەھمۇلدىن ئىبارەت. كۆپىنچە ۋاقىتتا بۇ رابىتىچۇ ھەزف قىلىنىپ كېلىدۇ دەيدۇ. خوش، ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.